دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتے وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، چہ بلوچستان اکیڈمی ءِ نیمگ ءَ یک تاکبندے چاپ ءُ شنگ بیت، آدینک۔ آدینک ءِ 12می تاک، بزاں نوکیں تاک کہ چاپ ءُ شنگ بوتہ، آ قاضی تاک ایں۔ باز جوانیں ءُ زیباہیں تاکبندے۔ ءُ اے تاک ءِ سرشونکاریں ڈاکٹر غفور شاد ءُ شونکاریں راشد حسرت ءُ شونکاری مجلس ءِ تہا مقبول ناصر، قدیر لقمان، گلاب مرزا ہوار انت۔ ایشی ءِ تہا یک نبشتانکے علی چراگ ءِ وپتگیں مردے آگہیں یات۔ اے کسے گوں قاضی ءَ، مبارک قاضی صاحب ءَ گوں ہمگرنچیں لہتے یات انت علی چراگ ءِ کہ آئی ءَ نبشتہ کتگ۔ من لوٹاں کہ ہمے نبشتانک ءَ، ہمے یاتاں شمئے دیما شنگ ءُ تالان بکناں۔ علی چراگ نبشتہ کنت کہ کساس 2008 ءَ من گوں مبارک قاضی ءَ وارث بزنجو ءِ گس ءَ اولی بر ءَ گند ءُ نند بوتاں۔ پدا گڑا رندا مبارک قاضی ہردیں کہ تربت ءَ اتکگ، گڑا من آئی ءِ مجلس ءُ دیوان ءَ الم ہوار بوتگاں۔ برے برے منی سر وہدے پسنی ءَ کپت، گڑا اودا الم ءَ قاضی صاحب ءِ مجلس ءُ دیوان ءَ وت ءَ سر کتگ۔ اے نیام ءَ من کہ قاضی صاحب ءَ مارتگ ءُ زانتگ، ہمے یات ءُ گیرانی چندے مولم نبیساں۔ قاضی صاحب ءِ پچ ءُ پوشاک۔ قاضی صاحب ہردیں کہ من دیستگ، گڑا مدام اسپیتیں گدئی ءَ گورا ات ءُ برے سیاہیں ایرانی دزمالے بڈا اتی، بلے اسپیتیں گدا چہ ابید من آرا دگہ رنگیں گد ءِ گورا کنگ ءَ نہ دیستگ ات۔ اسپیتیں گد ءُ سیاہیں دزمال ءِ ہمراہی ءَ دو چشمک ہم گون اتی، یکے چمی ءُ دومی سیاہیں چشمکے، بزاں سن گلاسز، کہ آئی ءَ پہ روچ ءِ برانزانی ہاترا گون ات۔ دوئیں چشمکانی ہمراہی ءَ دو ٹچ موبائلی ہم گون ات۔ قاضی صاحب ءِ ورد ءُ وراک۔ قاضی صاحب وردن ءُ وراک آئی ءَ باز کم وارتگ، بزاں وش وراکے نہ بوتگ۔ ہرچی رستگ وارتگے۔ نوں ہدا بزانت ایشی ءِ راز چی انت۔ یا وا باز ورگ ءِ حبدار نہ ات، آئی ءِ وردن سک کم ات، بلے یک چیزے ما مارتگ کہ قاضی صاحب ءَ ماہیگ ءُ مدگ، چوکہ بزاں سی فوڈ، باز دوست ات۔ اگاں ورگ ماہیگ بوتیناں، گڑا آئی ءَ وتی روزینی ورگاں چہ گیشتر وارت۔ قاضی صاحب ءِ نادراہی۔ اے وہد ءَ من مبارک قاضی دیستگ ات، گڑا کسانیں پیشاپ ءِ نادراہی ءِ آماچ ات۔ اے نادراہی ءَ آئی ءَ باز تابان ءُ تکانسر کتگ ات۔ اے درگت ءَ بازیں ڈاکٹرانی گورا ہم شتگ ات ءُ لہتے گولی ءُ دوا آ پہ مدام کارمرز کنگ ءَ بوتگ۔ بلے اے نادراہی ءَ ابید آئی ءَ دگہ چشیں نادراہی ظاہری ءَ گندگ نہ بوتگ۔ قاضی صاحب ءِ مجلس ءُ دیوان۔ قاضی صاحب ءِ دیوان مدام پرکیپ اتنت۔ پدا ہر رنگیں مردم آئی ءِ دیوان ءُ مجلس ءِ بہر اتنت۔ نودربر، استاد، وکیل، ڈاکٹر، لیکچرر، پروفیسر ءُ دگہ بازینے۔ بلے چریشاں ابید لبزانت ءُ شاعرانی مزنیں بہرے آئی ءِ چارگ ءُ دیدار ءَ ہم اتک انت۔ باز برا لس مردم ہم آئی ءِ مجلس ءُ دیوان ءَ ساڑی اتنت۔ قاضی صاحب ءِ دیوان ءُ مجلس ءَ گیشتر قاضی صاحب ءِ جند ءِ گپ ءُ ہبر ات۔ آ قصہ ءُ واقعات، مسکرا ءُ ملنڈاں گوں دزگٹ ات۔ آ دگہ مردم گیشتر ہاموش اتنت۔ بازینے پمے ہاترا ہاموش ات کہ آہاں قاضی صاحب پہ دل گوشدارگ لوٹتگ ات ءُ بازینے پہ قاضی صاحب ءِ ترس ءَ ہاموش ات۔ پرچا کہ مردم قاضی صاحب ءِ مزاج ءُ تب ءَ شری ءَ سرپد اتاں کہ قاضی صاحب کجام ہم وہد ءَ برانز بگیت، گڑا پدا آئی ءَ کس نہ داریت۔ بلے یک چیزے قاضی صاحب ءَ ہردیں کہ جذباتی قاضی صاحب بوت یا برانز گپت، تاں مردمے بدرد کتنت، گڑا پدا زوت نرم بوت۔ ہما مردمے وشان کت۔ آئی ءِ دل ءِ تہا زہر ءُ کینگ نیست ات۔ آ زوت بے ہال ءُ شمشکار بوت۔ پمشکا مردم قاضی صاحب ءِ گپ ءُ ہبر یا بد ءُ رد گیشتر مردماں دلا نیاورتنت۔ قاضی صاحب ءِ تب ءُ مزاج کسانیں زہگ ءِ ڈولا ات۔ قاضی صاحب ءِ دوست ءُ سنگت۔ قاضی صاحب ہردیں کہ تربت ءَ اتکگ، گڑا گیشتر آ ارشاد پرواز، ندیم اکرم، وارث بزنجو، گڈی وہدا ماسٹر زبیر عالم ءِ گسا داشتگ اتی۔ آئی ءِ مجلس و دیوان ءِ تہا گیشتر ارشاد، ندیم، عارف عزیز، ماسٹر رضا، بزاں ساوڑ پکیر، کابوس، بلوچ خان، ماسٹر ہاشم، ہدایت اللہ سلیم، سردار دودا درزادگ، ڈاکٹر یونس درشان، ماما شمیم، کاودا منصور سکسینہ ہر وہدا ساڑی اتنت و نزیکتریں دوست و سنگت اتنت، بلے چریشاں ابید قاضی صاحب ءِ دپا دگہ دو مردم ءِ نام باز اشکرتگ، یکے قادر جت و دومی اسماعیل خیال۔ منی گمان ہمیش انت، اے دوئیں مردم ہم قاضی صاحب ءَ گوں باز نزیک بوتگاں، پرچا کہ اشانی قصہ و ہبر من قاضی صاحب ءِ دپا باز اشکتگ انت۔ قاضی صاحب ءِ یادداشت و حافظہ۔ یک چیزے من مدام مارتگ کہ قاضی صاحب وہدے ہبر ات، گڑا گپ و ہبرانی تہا آئی ءَ مدام چیزے قصہ، واقعات و ویل الم آورت۔ وتی زند ءِ واقعہ و قصہانی تہا آئی ءَ مدام ماہ و سال ہم نشان داتنت۔ پہ درور جنوری ءِ ماہ 986 ءَ وہدے من شال ءَ شتاں، گڑا وہدے کہ درچکانی ہشکیں تاک منی پادانی چیر ءَ اتکنت، آہانی وتی عجبیں آوازے، ژرت، ژرت، ژرت۔ یا اکتوبر ءِ ماہ ءَ 976 ءَ وہدے من تھائی لینڈ ءَ شتاں، دگہ باز۔ اصل ءَ اے یادداشت ءِ جوانی ات کہ آئی ءَ وتی قصہ و واقعاتانی ہمراہی ءَ سال و ماہ ہم یات اتنت۔ اے درگت ءَ یک رندے من پروفیسر اے آر داد ءَ جست کت، داد صاحب، داد صاحب گوشیت، قاضی صاحب ءِ short term, long term memory ہر دو جوان بوتگ انت۔ قاضی صاحب ءِ واب و آگہی۔ قاضی صاحب ءِ یک جیڑہ ایش ات کہ آئی ءِ واب سک کم ات۔ روچ ءِ واب و کدی ہم آئی ءِ نزیک ءَ نیاتک و شپا کہ آئی ءِ مجلس ہمے رنگا داں برجم اتاں، اگاں یک مردمے آگاہ ات گڑا قاضی صاحب ہم آگاہ ات۔ آئی ءِ مجلس و کیپ و جاڑی اتنت۔ ما یک شپے وارث بزنجو ءِ گسا اتیں۔ شپ ءَ پرکیپیں دیوانے ات۔ شپ کہ دیما جنزان بوت، مردم کم تران بوتنت۔ گڑا ہمے رنگا گڈی ءَ من وارث بزنجو و واجہ ءِ جند پش کپتیں۔ بلے من و قاضی داں شپ ءِ 3 بجا آگاہ بوتیں۔ قصہ آورت۔ اے رنگا اگاں قاضی ءَ وتی وڑیں ہمپت و ہمہیالے دست کپت، گڑا آئی ءَ وہد پاس نہ زانت۔ ہر وہدا دیراں بوپتیں، بلے سہب ءَ مہلہ پاد اتکگ ات۔ قاضی و شطرنج ءِ لیب۔ وہدے منی سر کہ پسنی ءَ کپتگ ات، گڑا قاضی صاحب پش ہاربر ءِ گسا گیشتر ایوک ات۔ ایوکی ءِ مانا ہمیش کہ آئی ءِ کہول اودا نہ ات۔ اے گس ءِ تہا ترا بازیں پشی ہم دست کپت کہ گوں قاضی صاحب ءَ زند گوازینگا اتنت۔ یک فریجے، یک کوہنیں ٹی وی است ات۔ دگہ چیزے انگریزی و اردو ءِ کتاب اتنت کہ آہاں شیلف و کباٹ نصیب ءَ نہ ات، انچو قاضی ءِ آتراپ ءَ ایر اتنت۔ بلے چریشاں ابید شطرنج ءِ گوازی ءِ یک گتائی ہم ایر ات کہ آئی ءَ باز برا گوں سنگتاں گوں ہمیشی ءَ گوازی کرت۔ چونکہ ما اے گوازی ءَ سرپد و پوہ نہ اتیں، اگاں کسے اے گوازی ءَ سرپد و پوہ ات، گڑا ہما دمان ءَ شطرنج ءِ لیب بنا بوت۔ قاضی صاحب ءِ دوستیں لیباں چہ یکے ات۔ مبارک قاضی و دست پچی۔ مبارک قاضی یک دست پچیں مردے ات۔ مبارک ءِ گورا چو مئے وڑا زر و مال نیست ات، بلے آئی ءِ گورا پنڈوک و لوٹوکے بیتکیں، گڑا ہما دمانا آئی ءَ دست لانک ءِ کیسگا برتگ ات و آئی ءَ ناہچ نہ کتگ ات۔ لانک ءِ کیسگ ءِ کسہ من پمیشا کت کہ قاضی صاحب ہردے پہ سپرے ءَ در ات، گڑا کمبر ءِ مات ءَ الم چیزے زر آئی ءِ لانک ءِ کیسگ ءَ داتگ کہ بے سدی ءَ گار مہ بنت۔ کسانیں عید و مزنیں عیدانی موسم ءَ آئی ءَ زہگان ہم عیدی داتگ ات۔ اگاں گاڑی ءِ پرپٹے ءِ سرا روگ ءَ بوتیں، راہ ءَ کسانیں زہگ و گونڈوے بہ دیستیں، گڑا الم ءَ آہاناں زرے داتگ ات۔ اگاں وتارا زرے گون مہ بوتیں، گڑا چہ وتی ہمراہاں زرے زرتگ و ہما زہگاں داتگ ات۔ اے درگت ءَ ندیم اکرم گوشیت کہ قاضی صاحب حاتم تائی ءِ وڑیں دست پچیں مردمے بوتگ۔ حاتم تائی وتا نہ بوتگ، گڑا چہ دگران ءَ زر و مال زرتگ، گریب و بزگاں داتگی۔ یک رندے ما ٹاور ءَ نشتگ اتیں، دیوان گرم ات، گڑا یک گریبیں زالبولے ٹاور ءِ چار دیوارے ءِ تہا اتک۔ اے زال قاضی ءَ 2000 کلدار دات۔ پدا کہ زال شت گڑا درائینت کہ من پنڈوکاں شری ءَ پجا کاراں۔ اے زال ءِ شکل ءَ چہ من زانتگ کہ ایشی ءِ لوگ ءَ راشن نیست۔ اصل ءَ قاضی صاحب پنڈوکاں ہم شری ءَ سرپد ات کہ کئے پہ واری و بزگی پنڈیت و کئے پہ ہیل و عادت۔ قاضی صاحب و نماسگ۔ کمبر ءِ روگ ءَ پد قاضی صاحب چہ اندر ءَ پرشتگ ات۔ آ باز تکانسر ات، روچ پہ روچ کم کنان ات۔ بلے کمبر ءِ روگ ءَ پد آئی ءَ ہاوند ءَ سے بچکیں نماسگ داتگ ات۔ اے قاضی صاحب ءَ گوں انچو لچتگ اتنت، گوشئے پیرک نہ ات، پت ات۔ وتی ہمے نماسگانی ہمراہی ءَ برے زرین و برے جڈی ءَ ویل ات۔ ہردیں سپرے ءَ تربت، کراچی و شالا بشتیں، گڑا واتری ءَ الم پہ نماسگاں لیبوک، ٹیکی پہ سوگات آورت کت۔ مبارک قاضی و کوہ مراد۔ قاضی صاحب شاعری ءِ تہا بازیں جاہاں کوہ مراد، شیریں دکر میں آئی شاعری ءِ تہا ہستیں ذکر۔ پہ درور مبارک نہ بیت کاملیں قاضی یے، داں کوہ مراد ءَ زیارت نہ کن۔ یا کہ کسے مارا گوشیت کوہ مراد، کسے برے کہیر کنت مارا۔ و دگہ ہمے رنگیں بازیں شعرے است کہ آنی تہا شیریں دکرم و کوہ مراد ءِ ذکر است انت۔ بوت کنت شعرانی تہا قاضی صاحب ءِ گورا کوہ مراد و شیریں دکرم شبین و چیدگ بہ بنت، بلے قاضی ءَ را گوں کوہ مراد ءَ مزنیں ستک و بیسہی است ات۔ قاضی صاحب قصہ کنت کہ یک رندے من کوہ مراد ءِ زیارت ءَ شتگاں، گڑا من دعا کتگ کہ دانکہ من زندگاں منی شراب بند مہ بی، گڑا داں ہما روچ ءَ من پہ شراب ءَ تنگ نہ بوتگاں۔ قاضی مبارک و لبزانکی دیوان و مشاعرہ۔ مبارک قاضی ہما شاعر انت کہ آئی ءَ تو ہر وڑیں لبزانکی مجلس و دیوان و مشاعرہ لوٹگ بوتگ ات، گڑا آ پہ وہد ہودا ساڑی بوت۔ آئی ءَ کدی ہم نہ چارتگ ات کہ اے مشاعرہ چونیں مردماں جم داتگ۔ بس بلوچی ءِ نام ءَ آئی ءَ وتا سر کت۔ اے اصل ءَ آئی ءِ لبزانک دوستی ات کہ پہ وہد ہر وڑیں لبزانکی مراگاہاں بہر۔ قابوس قصہ کنت، قابوس بزاں بلوچ خان قصہ کنت کہ یک رندے من و قاضی صاحب پرپٹ ءِ سرا دیم پہ آپسر کولوائی بازار ءَ روگ ءَ ایں، گڑا کولوائی بازار ءِ راہ ناگت ءَ قاضی ءِ، بزاں کولوائی بازار ءِ راہ ناگت ءَ قاضی ءِ چم پیریں زالے ءَ کپنت۔ ہما دمان ءَ قاضی صاحب درائینت کہ اے پیریں زال الم نور خان بزنجو ءِ سیاد و عزیزے بیت۔ قابوس گوشیت، من درائینت قاضی صاحب، نور خان بزنجو کولوائی بازار ءَ سیاد؟ ادا چون بوت کت کن؟ گڑا من و قاضی ءَ شرط بستگ۔ قاضی صاحب ءَ گوشتگ کہ سیکل ءَ واتر کن، زال ءَ جست کناں۔ گڑا قابوس و قاضی رواں پہ زال ءَ۔ رسگ ءَ گوں قاضی زال ءِ دستاں گیپت و چکیت و پیریں زال حیران و ابکہ بیت۔ قاضی درائینیت، اماں ترا من جستے کناں۔ نور خان بزنجو، غلام سروری بچ، شمئے چے بی؟ پیریں زال بچکندیت و پسہ دنت کہ نور خان منی مات قوم انت، منی نزیکیں سیاد انت۔ قابوس گوشیت کہ من یک برے اجکہ بوتگاں کہ قاضی صاحب ءَ چون زانت و آئی ءَ چون یات انت کہ اے پیریں زال نور خان ءِ سیاد بیت۔ آ ہم پرپٹ ءِ روگ ءِ تہا۔ گڑا قاضی مبارک زال ءِ دستاں پدا چکیت و سرا جہل کنت۔ پیرزال ءَ گوشیت کہ دستاں منی بڈا بجن۔ قاضی وتی کیسگ ءَ لہتے زر کشیت و ہمے زال ءَ دنت۔ پدا وت و قابوس جنزنت دیم پہ قابوس ءِ گسا۔ قاضی صاحب ءِ یات و گیر سک باز انت۔ انوں من ہمینچو یات اتک، من پہ شما درشان کتگ۔ History maker Balochi.